اتھاں نہیں لدھا ساکوں۔ ولا پچھے سارا علاقہ پچھے اوݙے پاک جتھاں ہر کونے دا 10، 15، 20 سائیکل موٹر سارا مثال تساں اپݨی ہر کوشش کیتی۔ ہر کوشش کیتی تے ہمسائے کرے میں یار، میں وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں ٹھیک ہوسو۔ اڄ میں آیا ٻیٹھاں اتھاں، ہمسائے ہن ساݙے اتے را۔ میں بیسیکلی جیڑھی چیز تہاݙے سامݨے آنݨ چاہنداں، او ہک والدین دا ݙکھ اور اوندے بعد، ݙکھ دے بعد ملݨ والی خوشی تہاݙے سامݨے میں پیش کرینداں۔ اے فیض محمد صاحب ہن اتے را، اتھاں وستی چھینا کنوں تھوڑا اڳوں ٻیٹھن۔ انہیں دا ٻال اے جیڑھا میݙے نال ٻیٹھے، ساجد حسین۔ پنجیں پتریں دے وچوں ایندا تریجھا نمبر ہے۔ ݙو ٻال جیڑھے ہن، او سعودی عرب ہن، ٻاہر ہن۔ اے تھوڑا جہاں دماغی صحت دے حوالے نال کمزور آکھ سڳدو۔ ایکوں 1 سال 9 مہینے پہلے گم تھی ڳیا۔ ہک بندہ ہا جیندے نال اے منڈی دے اتے وپاری نال ویندا ہا، اوندا مال شال منڈی دے اتے جھل ٻہندا ہا، او اینکوں تھوڑا ٻہوں مزدوری خرچہ ݙے ݙیندا ہا۔ اوندے بعد جیڑھا ہے او ہک ݙینہوار منڈی توں اے نوجوان اوں کنوں گم تھی ڳئے۔ او گھر ول آئے، ڳول پھول شروع تھی ڳئی۔ فیس بک دے اتے، سوشل میڈیا دے ہر فورم تے، اخبارات دے وچ اشتہار ݙے ݙتے ڳئے، لیکن ایں جوان دا کوئی پتہ نہیں لڳا۔ پچھوں اماں ابا جیڑھی پریشانی یا مصیبت توں گزرن، او تاں ہناں کوں ہی پتہ ہوسی۔ الحمدللہ، الحمدللہ، اڄ او اپݨے پیو ماء بھراویں دے نال ٻیٹھے تھیا۔ اڄ پچھݨ آیوں اساں فیض محمد صاحب کنے، ہک تاں مبارخی ݙیوݨی مطلوب ہئی، اللہ انہیں کوں خوشی ݙتی ہے۔ او اماں یا او پیو جنہیں 1 سال 9 مہینے اپݨے ٻال دی راہ بھالی ہے، انہیں کوں جتنی خوشی تھئی ہے، او نہ وی پچھسوں انہیں کنے۔ السلام علیکم چچا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا ہے سائیں، اللہ تہاکوں مبارکباد ہووے، ݙیکھسو ذرا۔ جی، ڈھیر سارے مبارکباد سائیں، اللہ دا شکر ہے۔ جوان ول آئے خیر۔ جی ہاں، شکر ادا کرنا سائیں، اللہ مہربانی کیتی۔ اے منڈی محمد پور چ گم تھیا؟ محمد پور چ۔ اچھا۔ جی ہاں۔ جی ہاں، محمد پور چ سو۔ ولا تساں پچھے ڳول پھول شروع کیتی؟ ڳول شول او سائیں، اساں گھن ڳیا اتھوں حاجی اقبال۔ جی ہاں۔ اوں آکھے اتھوں ہتھ بعد مثال ملا زانے کوں گھن ڳئے، اٹھال ڳئے۔ حاجی اقبال شودا فوت تھی ڳئے؟ ہاں، او شودا جو تھی ڳئے۔ او ولا اوندے بعد اوں آکھے میں ویلے اتھوں گھدے آں جاپور، تے میں جاپور کوں آکھے توں ڄل پیا چنگی تے لائے تے۔ صحیح ہے۔ تے ولا اوندے بعد او توں ڄل پیا، میں گھر جو آویں پیا تے میں ولا میں ابے پتر دے گھر تے آواں۔ اڳے آوے نہ ہوسی جی، پہلے۔ آوے نہ، اڳے لاش ہوندا یکا آوے نہ۔ جی، جی۔ ولا اساں اوندے یکا، اساں کہ بلے وستی چھینا ودا ہوسی۔ ولا بلے آ ویندے۔ جی۔ ودا رہندا ݙینہہ لتھے سونی، مومن دکان سسرانی چوک دے ودا رہندا۔ اتھاں کن بلے ولا واپس نہیں آیا۔ اساں ولا ݙینہہ لتھے، اوندی سس جو دی او اللہ والی ہئی۔ او دربار تے ٻیٹھی، او گم تھئی۔ اساں پچھے ہوندی پریشانی کنے، او ہی نال، اساں ہی نال ڳولیندے رہ ڳیوں۔ صحیح ہے۔ اساں اوں کنے پچھیا، دا حاجی نکا ساݙا تے ایں ٹائم توں کوئی نہیں آیا۔ پچھے او آہدا، یار، میں تے اتھوں روانہ کیتے، ولا پچھے سویرے نال اساں پچھے دروک بھڄ کرݨ پئے ڳیوں، ڈی جی خان ڳیوں، میرے اݙے تے توں متاں موٹر چا ڳئی ہووے۔ صحیح ہے۔ اتھاں ڳیوں، اتھاں نہیں لدھا ساکوں۔ ولا پچھے سارا علاقہ پچھے اوݙے پاک جتھاں ہر کونے دا 10، 15، 20 سائیکل موٹر سارا مثال تساں اپݨی ہر کوشش کیتی۔ ہر کوشش کیتی تے ولا اوندے بہن نال ولا فوٹو تصویر ہئی پئی۔ اساں او تصویر او شادی دے اتے۔ صحیح ہے۔ ولا اوندے اساں او چھکوائی تھے۔ ولا اوندے بعد اپݨا او صحیح۔ پچھے ولا بینر ولا چھپوائن سے۔ ہندے تے او موبائل تے ولا او چھی ست سو کارڈ چھپوائے تھے۔ سارے ڈیرہ ڈی جی خان، ملتان، جیڑھے ہر کونے دے تھانے، علاقے، وستی چھینا دا جیڑھا اسٹاپ ہے، صحیح۔ 14 نمبر لکھوائن سے۔ ایں ٹائم توں مثال ہے ولا حسنین سکنین بھائی کنے ولا اے اخبار چھپوائن سے۔ اخبار دے وچ، صحیح۔ اوندے خبر لوائیے تھے۔ ولا جاپور چینل چلوائن سے۔ اتھاں ہی ولا میڈیا دے مثال ہے، اے اپݨا خبر ہے، نیٹ دے تے چلدی رہ ڳئی ہے۔ ولا ہر بندہ دوست شیئر کر چھوڑیندا۔ جی، جی۔ اساں ڳول ڳول تھک پیوں۔ اساں صبر کر تے ٻہہ ڳیوں۔ صحیح۔ پرلے بندے کوں کانسے، ہمسا گیری آئی، چوایا کانسے۔ جی، جی۔ رپاٹی کرائی اسے سارا، اساں کہ ساݙا جوان والا سی، ہر کوئی او کہ آکھسی، ݙیکھ، دشمنائی کانا ہئی ساݙی، جی، وسیب آ، ٻنے نال ٻنا۔ بالکل۔ اساں اوندی مثال خیر خواہی، مثال اساں اونکوں کئی ڳالھ نہیں کیتی، نہ تھاݨے سݙوائے سے، پولیس آہدی رہ ڳئی، اساں اینکوں چاؤں، تفتیش کروں۔ اساں کہ نہ، ساݙا جوان والو سی، اساں اے دھندے تے اساں نسے آندے۔ صحیح۔ اللہ او ساݙے نال تعاون ہی کروائے سی۔ تعاون کروائے سی، نال ودا رہ ڳئے، ٻلوائے سی ودا۔ اللہ، اچھا۔ اوں ساݙے نال تعاون سارا ودا دروک بھائی نال رہ ڳئے۔ جی۔ پچھے شودا پریشان تھی ڳئے۔ دل کلائے سی۔ صحیح ہے۔ دل کلائے سی۔ او آہدا، میکوں رناں ہی میہݨے ݙیندن، ڳالھے بھولے کوں رو لائی۔ ہاں۔ پچھے شودا روندا ہی ہا۔ ہاں۔ او شودے کوں مانا کوئی صحت دے ٻئے مسئلے ہی ہن، اے فکر ہی کھا ڳئی ہے، ولا شودا او گزار ڳئے۔ جی ہاں، روندا ہی۔ سݨدے ہاسے، لوگ آہدے ہن کہ ہیں ارمان کوں گھن ڳئے ہو۔ جی ہاں، روندا ہی ہا۔ ہاں۔ ولا سے آہدا، ولا حجامت بݨاوݨ نہ ویندا۔ ہاں۔ کھاوݨ پیوݨ چھٹ ڳیا۔ ہاں۔ او آہدا، میں یار، ہر، میں پریشان ہمسائے کرے۔ ہاں، شرمندگی ہے اس میں، بالکل۔ ہمسائے کرے میں یار، میں شرمسار تھیا۔ شرمسار تھی ڳیا۔ صحیح، صحیح۔ لوگ کیویں آہدے؟ ہاں۔ اساں کہ یار، اساں تے کوئی نہیں سہدے یار، ساݙا صبر ہے، اساں اللہ اساں کوں ولا ݙیسی۔ اساں، بالکل۔ ݙیکھ سو، ہے قسمت والو سی ساݙا جوان۔ صحیح ڳالھ۔ اوندے بعد اساں ولا ڳول ڳول تھک پیوں۔ اساں جتھاں دوستیں ساݙے نال تعاون وݙے کیتے، اساں آنسویں چیندے اساں ودے رہ ڳیوں۔ انہیں نے لوکیں مثال جیبوں خرچہ لائن، پٹرول پوائے نے، کھاوݨ پیوݨ انہیں دے اتے آ، روٹیاں پاݨی سارے محتاج کارن۔ جی۔ انہیں دی تمام مہربانی، انہیں اساں نہیں سلا سڳدے۔ صحیح ڳالھ ہے۔ ہݨ آنسویں چا تے ہر مثال ٻوسݨ ڳئے کتھا ہے؟ ہاں۔ اتھاں انہیں سوہیں روہیں کارن ساݙے۔ اتھاں ساݙے نال انہیں تعاون کیتے، ٻوسݨے کیتے، ولا ہر قوم ہی کیتے۔ صحیح ہے۔ لال گڑھ، ٹٻی، ماڑی توݨی اساں ودے رہ ڳیوں۔ بالکل صحیح۔ اتھاں ودے رہ ڳیوں۔ جے ہر کونا اساں ایݙے چوک ظاہر پیر ولا اپݨا جتوئی، علی پور، اے پاسا کوٹ ماریے سے، ولا بہاول پور تھی ڳیا، تے اساں ایݙے تونسہ براج، ہر جا تے اساں پھریوں۔ اوندے بعد ولا ایویں قدرتی رات بݨ ڳئے، اونکوں سارے دوستاں کوں پارتاں ݙتی کھڑیا سے، صحیح۔ وپاریاں کوں، ساریاں کوں۔ جی۔ اوندے بعد اساں آکھے تاں کوئی کݙاؤ کوئی چارہ لبھے تے خدا کیتے ساݙے واسطے مثال ہے، ہک دوست ساݙا ڳیا ودا قادر آباد دا۔ ہاں۔ ہمسایہ ہی تھی ڳیا، او سونہاں ہی ہا، ہندو تاں ترسی کیتی سی۔ اے اپݨا ساہیوال دے اورلے پاسے ݙسیندے۔ اچھا۔ روڈ دے اتے اپݨا ایہو کیتے سی، چڑھیے تے او گاݙی آ ڳئی ہے، پہلے جھلیے سی کوسٹر۔ کوسٹر جو جھلیے سی، اوں نہیں چاتا، او ملتان دا۔ ولا اوں نہیں چاتا، ولا اینکوں اودے پچھوں ایکڑ کھن دے فاصلے تے ہا۔ اونکوں پارا ݙتی کھڑا تے اے منہ ویڑھا ݙتی ودا۔ اچھا۔ ولا ایکڑ دی منزل تے ونڄ تے ولا اوں کوسٹر پچھوں تے ولا آیا۔ خدا نہ بھلاوے نے، اے شودا اتر آ شودا۔ ہاں۔ ولا اے پچھوں تے ولا ہے، اے منڈا تھا کھولے۔ ماما، ماما کیتے سی، اوں چائی آئے۔ ایں وسیبی کوں سنڄاݨ گھدے۔ ہاں، اے ڄاݨدا، 50 50 روپیہ ݙیندا، ماما، ماما کردا، ہاں۔ صحیح، صحیح۔ ولا سے او اتھے گھن آئے۔ اساں اوندا شکریہ ادا نہیں سے کر سڳدے۔ صحیح ڳالھ۔ ساری زندگی۔ صحیح ڳالھ۔ ساکوں ٻچہ ملائے سی، اوندی تمام مہربانی ہے۔ اساں پریشان ہاسے، رو رو ساݙی زندگی۔ بالکل، ہݨ خوش ہو ماشاءاللہ۔ اللہ خیر کرے۔ صحیح ڳالھ۔ جی، مہربانی سی۔ اچھا، اے مطلب اے جیویں آکھوں نا، قدرت تہاکوں ولا ݙتے۔ جی، قدرت ولا۔ تساں اپݨیاں کوششاں کر کے تھک ڳئے۔ اساں ہݨ تھک ڳیا سے۔ صحیح ڳالھ۔ جی، تھک ڳیا سے۔ یا ہوں وسیبی دی مہربانی ہے، جیں ݙٹھے، او اینکوں گھن کے آئے۔ جی۔ صحیح ہے۔ جی۔ ہݨ اے جوان دی صحت طبیعت ٹھیک ہے؟ ہݨ ٹھیک ہے، اللہ دی رحمت ہے۔ اوں الا تے نہیں سڳدا، ابا ابا کریندے، سارا کجھ کریندے۔ صحیح ہے۔ ولا۔ او کتھاں ودا رہ ڳئیں؟ اوݙے؟ اچھا۔ کیا کرݨا ہے؟ کم کیا کرݨا ہے؟ تھاں نہ، تھاں۔ تھاں دھونا؟ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں، کیویں ڳیا ہاویں؟ ڳیا کیویں ہاویں اتھوں؟ اللہ عالم، میں، ہاں۔ اچھا۔ ہاں، میں، اللہ، میں، ہاں۔ اچھا۔ ہاں۔ وہ ڈھالے والا چاہیے۔ ہاں۔ گاݙی والا چاہیے؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ ڈنگر مال لݙی دا۔ مال لݙی ولا؟ ولا بھی وہ گھدی ڳئے؟ اچھا۔ سمدا کتھاں ہاویں، ٹکدا کتھاں؟ لالا، تھاں۔ اچھا۔ ہاں۔ کیا آہدے، ہوٹل آ؟ ہاں، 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 ہاں۔ اچھا، ہوٹل آ۔ اتھاں ہی رہ ڳئی۔ ہݨ کیویں لڳدا پئے گھر آ تے؟ ہاں۔ اماں خوش ہے؟ ہاں۔ ہاں، گڈ۔ اللہ، ہاں۔ صحیح ہے، اللہ دا شکر ہے۔ ہݨ ولا ونڄݨا کݙے نہیں؟ نہ، بس۔ گھر ابے نال رہݨے یا اتھائیں اپݨا آسو پاسو ودا رہݨے؟ ٹھیک ہے گولا، اللہ تیکوں خوش رکھے۔ سئیں تہاݙی وی مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ ہاں، اللہ اڳوں تے امان ݙے، اے پریشانی تہاݙی دور کیتی ہے۔ اللہ خیر کرے، مہربانی سئیں۔ جی جناب، اے ویڈیو ݙٹھی ہے وے؟ میں خاص طور تے ویڈیو ونڄ کے بݨائی ہے اڄ کل دے نوجوانیں واسطے۔ نوجوانو، تساں جتنی وی سیاݨے تھی ونڄو، تساں جتنی وی ترقی کر ونڄو، ماء پیو دے دل اچ جیڑھا اولاد دے متعلق احساس کھڑا ہوندے، کاش کہ تساں اوکوں سمجھ سڳو۔ ہݨ ایں بزرگ دے پنج ٻال ہن، ݙو جیندے وچوں غیر ملک کمندے پئن۔ ہوندے باوجود اے ڳالھا بھولا ٻال ہے، بے شک اب نارمل ہے، خصوصی ٻال ہے، لیکن انہیں اینکوں ڳولݨ واسطے جتنی محنت کیتی ہے، جتنی سٹرگل کیتی ہے، تساں کاش اوندی قدر کرݨ سکھ ونڄو۔ والدین دی قدر کرو، انہیں دا احترام کرو، انہیں دے دل دے وچ جیڑھی اولاد دے متعلق جذبات اور احساسات ہوندن، او انمول ہوندن۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔